جی السلام علیکم دوستو، امید کرینا سارے بھرا خیر خیریت نال ہوسن۔ یار میں کئی ݙینہاں توں نا ویڈیو نمی بݨا سڳدا پیا، میری طبیعت کافی زیادہ خراب تھی ڳئی ہے۔ شادی والی ویڈیو توں بعد میں ٻہوں زیادہ بیمار تھی ڳیا میں۔ تے ریاض بھرا اڄ میری تیمارداری کیتے آئے ودے ہن، تے میری اڄ کجھ طبیعت ول اچ ہے۔ تے میں انہاں کوں آکھے چلو میں اڄ ٻکریاں چھیڑی کھڑاں، تاں تساں میرے نال ڄلو پئے، ول اتھے ٻکریاں گپ شپ وی کریسوں، تے ماحول ہی اتھاں بڑا ہوندا ہے ٻکریاں دا۔ جی، ݙوجھی ڳالھ ہے، ٻکریاں چھیڑݨا سنت رسول ہے۔ جی بالکل، بالکل ایویں ہے۔ ایندے چ بندے کوں شرم والی کیوں فیل کرݨی چاہیدی بھئی یار ٻکریاں چھیڑی ودے۔ اے ہک ساݙی سنت رسول ہے۔ اور ایں چیز دے وچ بڑی پرافٹ ہے۔ جی اساں ایں چیز کوں نہیں سمجھدے۔ ہک پینڈو لوک آہدن بھئی پینڈو ہے یا چھیڑو تھی ڳیا، لوک ایویں آہدن۔ لیکن جتنی ایں کم دے وچ بچت ہے، کہیں کم وچ کوئی نہیں۔ اور مزہ وکھرا۔ بالکل، ولا حلال مال دا پیسہ۔ جی، جی۔ اے ہمیشہ کہیں اچھے کم وچ لڳدا ہے۔ تساں ایندے، اے پیسہ تہاکوں ہک مثال ہے، اے مکݨ وچ نہیں آندا۔ مطلب ایندا حساب کتاب بندے کولوں روپے روپے دا ہوندا ہے پیا۔ بالکل، ایویں ڳالھ ہے، ٹھیک ہے۔ باقی جیڑھا ٻاہر دا پیسہ ہوندا ہے، اوندا پتہ نہیں لڳدا کہ او پیسہ کتھاں لڳ ڳئے، کیویں لڳے، کیڑھی کیڑھی جاہ تے لڳے۔ ایویں ڳالھ ہے۔ لیکن ایندے روپے روپے دا بندے کوں حساب دا پتہ ہوندا بھئی کیویں لڳدا پئے۔ تے باقی اساں تہاکوں اپݨے ٻکریاں ݙکھینے ہیں تے انہاں نسلاں ݙکھینے ہیں تے مختلف قیمتاں ݙسینے ہیں بھئی ساݙے کولوں کیڑھیاں کیڑھیاں ٻکریاں نے ایں ٹائم۔ آؤ، ݙیہدے پئے۔ ݙیہدے پئے ٻکریاں۔ الحمدللہ ساݙے کولوں ترے توں چار قسماں دیاں ٻکریاں پائے ویندن۔ اتھاں زیادہ تر ساݙے ایریے چ راجن پوری ٻکری دا ٻہوں زیادہ شوق کیتا ویندا ہے۔ اے جیڑھے جی، اے ریاض بھائی دی ٻکری ہے، اے ایکوں ٻہوں زیادہ پیار کریندے۔ اے دیسی کراس ٻکری ہے تے قد اچ تے لمبائی اچ اے ساریاں ٻکریاں نالوں وݙی ہے۔ کیویں ریاض صاحب؟ جی جی، ایندا سارا ݙودھ جیڑھے نا بڑا وی آئی پی ہوندا ہے۔ تے چاہ ایویں بݨدے خان تک میں کھڑاکے والی۔ پہلے ساݙے کولوں اگر آؤ تاں تہاکوں چاہ پلینے ہیں۔ ضرور۔ میں کہ ڳاں دے کھیر تے منجھ دے کھیر کیا، اے نبی پاک دی سنت ہے، اے بڑا چاہ سنت ہتھ نہیں ہوندی وی۔ اچھا۔ جی فخر بھائی، اے کیڑھی نسل ہے فخر بھائی؟ اے سائیں راجن پوری ٻکری ہے۔ ہاں، راجن پوری۔ تے راجن پوری ٻکری دی ہک خاص ڳالھ میں تہاکوں ݙسیندا پیاں، ہک تاں اوندا پیور چٹا رنگ ہوسی۔ جی جی، بالکل۔ اچھا، چٹے رنگ دے نال نال اوندی چٹی اکھ ہوسی۔ جی ہاں۔ تے لمبے کن ہوسی۔ ایویں ڳالھ ہے، بڑی خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے وے، اے تاں فی الحال چھوٹے ٻچہ ہے نا بس۔ جی ہاں، جی۔ فل ٻکری نہیں۔ بالکل۔ اوندے ٻہوں لمبے کن ہوسن تے تھݨ لمبے ہوسن۔ ݙیہدے پئے ہوسو تھݨ انہاں دے۔ تے کھیر جیڑھا نا، کھیر اے ساریاں نالوں ڈھیر ݙیسی، مطلب کھیر ایندا اچھا ہوندا، اتنا گھاٹا تاں نہیں ہوندا، ایویں ڳالھ ہے۔ لیکن اچھا ہوندا کھیر ایندا۔ جی جی، بالکل۔ تے میکوں ایندے نال ویسے ٻہوں پیار ہے۔ ایندے تقریباً میرے کولوں اے 4 سال توں ہے۔ صحیح ہے۔ تے ایندا ݙوجھا وارا ہݨ میں چا چکا۔ بالکل، بالکل، ایویں ڳالھ ہے۔ ٹھیک۔ مزید تہاکوں ݙکھینے۔ اے ٻکرا پکڑیندا ودا ہے۔ اے ٻکریاں ساریاں دا ریموٹ کنٹرول ٻکرے دے ہتھے ہوندا ہے۔ کوئی وعدہ کھڑا تھیوے تے ٻکری ایندے کولوں اپݨی عدالت آن کے لویندی بھئی اے مسئلہ ہے تے میݙا حل کرݨے۔ اے میں اسے ٻکرا پکڑو یار۔ پکڑو، پکڑو یار۔ پھڑ ونڄ۔ جی جی، ماشاءاللہ، اے ٻکرا راجن پوری ٻکرا ہے۔ جی ہاں۔ مطلب پیور تاں نہیں، راجن پوری تے دیسی دا کراس ہے۔ او ایندی ݙاڑھی وی ہے یار۔ ݙاڑھی۔ اے تاں مولوی ٻکرا ہے۔ اوئے مولویاں دے واسطے کم تاں پتہ ہے، کیا ٻکریاں کوں تے ایہو سانبھی کھڑا۔ ہاں، اے تے واقعی ڳالھ ٹھیک ہے۔ جی جی۔ نہ نہ، تکڑا، تکڑا ہی۔ اچھا، ٻکرا جیڑھا نا، ایندی کیا قیمت ہوسی؟ ٻکرے دی قیمت حالانکہ حال ہے وی چھوٹا۔ ہاں، بالکل، پھل ہے، مطلب، اے تقریباً میرے خیال ہے 1 سال تے 3 مہینے تھی ڳئے، 13 مہینے دا ہے۔ اچھا۔ تے تقریباً ایندا میکوں ہݨ تک جیڑھا لڳ چکے نا، او ہی دے 80 پلس۔ 80 پلس؟ جی، جی، ماشاءاللہ، ٻکرا ٻہوں اچھا یار۔ اوئے ݙیہدے پئے ہݨ نظام کڈھی آندا ہے۔ ہاں، اے لمبے کن۔ جی، جی۔ تے ٻکرا لمبے کن تے جے ݙکھے پوچھ لمبی۔ پوچھ لمبی واقعی۔ جی ہاں، تے حالے تاں ٻچہ ہے نا۔ ٻچہ، ٻچہ۔ تے تساں بس بھی ݙسݨ کوں ہی نہ ݙیکھو۔ جی ہاں، جی۔ ایندے کم نہ ݙیکھو۔ ایندے کرتوت ݙیکھو۔ واقعی شکل نہ ݙیکھ تے کرتوت ݙیکھ، ہاں؟ نہیں، نہیں۔ ہاں، شکلاں تاں نہیں بھولو اڄ کل، کرتوت چیک کرو۔ بالکل۔ اے ساریاں ٻکریاں ݙیہدے پئے مارکا، اے یکیاں دا میں سمجھ ہکو ولی وارث ہے۔ اکلوتا وارث ہے ساریاں دا، جیڑھا وادھا گھاٹا ای جھلݨا ہوندا ہے۔ اے ݙیکھو جھل جھل کے چیل غریب دی۔ چیل کائن رہ چیل ایہو کجھ آ بچی ہے۔ ریاض صاحب، ہݨ دوستاں کوں نا تساں ٹیڈی ٻکرے دے بارے کجھ ݙساؤ تے۔ اے ہاں ٹیڈی ٻکرا۔ کیڑھا؟ اے سنگھ چیک کر، جیڑھا ہے جیویں ہی نا۔ ٹیڈی ٻکرا ہے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ چیک کریں۔ تے ہوا بڑا یعنی کہ تیل تھوڑا میلا کچیلا۔ صحیح ہے۔ تے باقی ایندے ٻکرے دی مطلب جسامت دے مطابق ذرا ٹھیک کم کر ویندے۔ صحیح ہے۔ چھوٹا ہے نا، لیکن کم دا تکڑا ہی ہے۔ اے سارا دیسی ٻکرا ہے۔ اچھا، دیسی وی تے ٹیڈی وی۔ ہاں، ہاں۔ ٹھیک۔ مطلب سامݨا کرݨ اڳلے دا۔ اے تے ہے۔ چست چلاک ٻکرا۔ مطلب ٹیڈی ٻکریاں کیتے ایہو رکھیا ہے۔ اے ٹیڈی واسطے سپیشل ہے، تے ہر چیز دا اپݨا معیار ہوندا نا۔ جی۔ انہاں دے معیار دے مطابق او ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ انہاں دے معیار کیتے ٹھیک ہے۔